سلااو ڕێز تەماشەوان هێژا بولتەنە ساعت 6 ئێوارە ژوارە پێشکەشکەم دەستپێکدا گرنگترین سەرنوچە. گروپên çekdariyên li Efrînê dema 24 demejmêran dana xelkê gundê Beradê da ku jê derkefin û bi cih bihêlin. Şer û pevçûn navbera grûpên çekdar û Qesedê de li gundewarê Kobanê û Girê Spî de rûdan. Bi navbênkariya êlên Erebî Qesedê 5 jê terorîstên Daişê serbest berda. îro merasîmên çilrojiya xebatkar Ekrem Milla endamê desteya rawişkariya Pedekesê li bajarokê Dirbesî hatin darxistin. Dubara Slav. Li bajarê Kobanê û Girê Spî şer û pevçûn navbera grûpên çekdar û Qesedê de rûdan. Hin ji dernexwecihî ji bajarê Kobanê ji arkera gotin ku grûpên çekdar gundên Ricêman û Saylo Qezalî ku dikeve navbera Kobanê û Girê Spî wêzgeha şera Girakê li ser rêya enfora navdewletî bi çekên giran tûbaran kirin û taniha tu zanyarî li ser ziyanên madî û mirovî nehatine eşkere kirin. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê di encama teqîna şûşeyeka gaza malê de çend kes ji malbatekê birîndar ketin û şewitîn. Hejmarek çalakvan û ropelên xwecehî li ser torên civakî belav kirin ku duh sibehê şûşeya gaza malê ku xwarin pê durust dibe ya malbatekê li taxa Helko ya başûrê Rojavayê Qamişlo teqiya. Hejmarek endamên malê ku piranî jin bûn birîndar bûn û her wiha şewitîn. û ji bo nexweşxaneyan hatin veguhestin. Her wiha li gor wêne û dîmenên ku hatine belavkirin hin zirarên madî gihiştin malê wan. Hevpeymaniya navdewletî ya li dijî Daişê bi serkirdeyatiya Amerîka kerwaneka din ya leşkerî şande ji bo Rojavayê Kurdistanê. Her li gorî ku ji derên xwecehî dana diyarkirin ku kerwana leşkerî ya bi ser hevpeymaniya navdewletî ya li dijî Daişê ku ji 100 barhelgerên barkirî bi otomobîlên leşkerî û kel û pelên lojîstî pêk dihat derbasî Rojavayê Kurdistanê bû. Heman ji derê da zanîn ku ew kerwana leşkerî li her du bajarên Hesekê û Dêra Zorê bicih bûn. Di navbera her dem û demekê de hevpeymanî kerwanên xwe yên leşkerî diriya dergehê sînorî derbasî Rojavayê Kurdistanê dike. Li Rojavayê Kurdistanê hêzên Emerîkî li vû tevgereke wê ya zêde di van rojên dawiyê de li ser rêya navdewletî M4 heye. Baragehên xwe jî berfereh dikin û ev e çend carin rêgiriyê li hêzên Rûsî jî dikin. Li Rojavayê Kurdistanê hêzên Emerîkî di liv û tevger û zêdekirina leşkerî û berfirehkirina rûberê deverên li jêr kontrola xwe de berdewam e. Herî dawî bargeha xwe ya li Tilbêderê berfireh dike û tevgereka zêde ya hêzên wê li ser rêya M4 di van rojên dawiyê de heye. Ji derna xwecehî belavkirin roja şemiyê êvarî karwanekî leşkeriyê Emerîkî li deverê ji Hesekê berê xwe da bajarê Tiltemerê li ser rêya M4 ya navdewletî. Her wiha di demekî pêştir de ji roja şemiyê rawingeha Sûriya mafê mirovan di vî derbarê de da zanîn ku hêzên Emerîkî kar li ser berfirehkirina baregeha xwe ya li Tilbêderê li gundewarê Qamişlo dike û armanca wê ew e ku hêzên xwe yên li derdora Qamişlo veguhêze wê baregehê. Rêderê serbakir di rojên dawiyê de hêzên Emerîkî li ser rêya M4 ya navdewletî li aliyê dergehê gundê Borsaîd li nêzîkî cadeya Hettîn ku Amûdê û Hesekê digihîne hev belav dibin. Amaje kir ku arman ji wê yekê rêgirî li çûn û hatina dewriyên Rûsî û tevgera wan li ser heman rê ye. Li bo tevgera hêzên Emerîkî li deverê di demekî de tê ku hêzên Rûsî jî di belavbûna xwe de li rûberekî berfireh li Rojavayê Kurdistanê berdewam in. Di vî derbarî de ji dernexwecehî ji Rêbas News re eşkere kirin di heyama kêmtir ji mehekî de çendîn car dewriyên leşkeriyên Rûsî û Emerîkî li navçeyên Kurdî û taybetî li deverên ku zevî û bîrên petrolê lê hene wekû rêya Rimelan, Girkêlekê, devera Aliyan çend caran rûberî hev bûne û rê li hevgirtina û nakokî û şer jî di navbera wan de durist bûne. Girêdayî vê babetê Wezareta Beravaniya Rûsyê daxuyaniyekî de tekez kir peywendiyên di navbera leşker û hêzên Rûsî û Emerîkî de li Sûriyê normal in û got
کو ام دورین یکنین امریکی لی دمینن ناز دکن و آلیه امریکی جی جهن ما ناز دکن. و کارنه هماهنگ لهل نابرا امریکا و روسیا ده دریا نابرین مده ین وقتاندنا روبروبونان دینا چاره سر کرن. حسده د سربسبردانا گرتین داعش جه زندان خود بردوامه کوبری نها بصدان جه گرتین داعش جه زندان خود سربسبردانه و نها جی بدهان جه تروریستین داعش به دستپشخریا روسپی و ایلین عربان جه زندان خود سربسبردان. هەسەدێ دێ سەربەسبەردانە چەکدارن ڕێخستنا داعش یا تەرۆریست دە بەردەوامە. هەری داویژی پێنجی چەکدار ji rêxistina Daeş ya terorîst bi kefaleta Rûspiyên Hozên Ereb li Reqayê ji zindanên xwe serbestberdan. Ajansa Basî News belav kir ku Hêzên Sûriya ya Dîmokratîk bi destpêşxeriya Rûspiyên Hozên Ereb pêncî çekdar ji rêxistina Daeş ya terorîst serbestberdan. Berîdemekî jî Wezîrê Derve Rûsyayê Sergî Lavrov ragihand bû ku ew dîvçûnê li ser raportên derbarê serbestberdana çekdarên Daişê ji aliyê Hêzên Sûriya ya Dîmokratîk li beramberê gujmên peran dikin. Ji alî xwe ve serkirdeyê Hêzên Sûriya ya Dîmokratîk Mazlûm Ebdê twîtek belav kir tê de ragihand ku ew hemahengiyê li gel aliyên navdewletî û Amerîka û Rûsya derbarê çarenivîsa çekdarên Daişê yên di zindanên wan de dimînin dikin. Serbestberdana girtiyên Daeş yên di zindanên peyede de nebû yereke nû e. Koberiya niha jî Hêzên Sûriya ya Dîmokratîk bi sedan ji girtiyên Daişê ji zindanên xwe serbestberdan e. Ew jî bi behaneyek ku ew bi neçarî tevlî rêxistina Daeş ya terorîst bûne. Hêzên Sûriya ya Dîmokratîk 12,000 ji çekdarên rêxistina Daeş ya terorîst di zindanên wan de hene. Ku di navbera 2500 ta 3000 xwedan regeznameya biyanîne. گروپین چکدار ل عفرین روجاوای کردستان دما 24 دمجمیران دانه خلک گندکی داکو مالین خواه بجیه بهلن و جه درکفن. روانگاه سوریه مافی مروفان دهراگاند کو چکدارین حمزات دما 24 دمجمیران دانه خلک گند براده یا یه سر به نافچه شیراوا داکو جمالین خواه درکفن. لگور زانیارین کو به دست آرکی کتنه کو حمزات ادعا دکه کجبر کو او گند هفسینوره به پیدره و ده ببه ناوندک لشکری. پرانیان اشتجین گند براده نها جمالباتن عربن یین کو دمالین کردان ده هاتنه بجی کرن لی هن مالباتن کرد جی دمالین خدا مابون. بله تماشاوان هجال سر و مجاره از برای خوب ده میوان خواه برز عدنان مصطفى اندام دسته روشکاریا پارتیا دموکراتا کردستان سوریه دنباش برز عدنان دست بکی ده چل گنده براده یعفرینی چه ده بهم خوازن تو بهرگولی جمارا بحث بکی. بله در صداقم شروع بکن مسئله براده او چل براده چه ده بله براد دكافي قلبي عفريني لناحية شيروا بله براد حدوده زهراء النبل داي حدوده يعني منطقة تماس نيربري بيده او عسكري نظام لزهراء النبل ود ارتشات تركيا واب جروبات شاكدار دو بله او منطقة يعني حجاتها مسألة پیده اکه دورا هجوم که او قصد یپا که اکه دورا هجوم که و دورا عفرین بستینه او در بکه جیه دنجی سینور هنه مسئله نه و مسئله قناعتی مدو اوانا دخوازن خواه بگینن سینوری زهرا و نبل یک ایدو دیه اوانا بری و تدی دیوار دست پیکرن انو دیواره لبراده بگرن در بکن و دیوار فیدل وان نکرش بر اوانا دخوازن تشتی که جویزی در دیوار گرتنه دیوار هیا اوانا چه دخوازن نه لبراده بری اب شورشی سوریه دست به او اب تشتی هم دبین بری ساله دو یکم تدی سوریه براده دا میشل عون براد دا میشل عون جبر کنیسه او معبد لور درکت کنیسه مرمرون يعني ميشيل عون خدا كلاك حزب الله بوساطة النظام السوري تدي حزب الله نظام ميشيل عون برازي كرنان ببراده
بكنيسة دانه وتدي دجمنه سوريا بي دوسته سوريا بيشيل عون ملاحق بيجي سوريا ده ورهبي بي ودار كاتبي درب بي هات بي هفالي حزب الله بي هفالي النظام السوري جبر ومعبده دانه ايرو اف چكدار دخازن هرن ومعبدي وكل عفرين ام بين التليجن دريسه قال عنداره قال جمل بني كوخر بيريتلها اف تلد آثاری گی رادکن گی آثار دردخن دخوازن خواب بگینن وی معبدی و جوی معبدی جوی آثارنا سربستی خواه درخن نه مسئله انو والا پیده که دورا هجوم که او اکد دورا لیخه او اکد در که مسئله خلق جي در كتير بريز عدنان خلق درد كيف خلق مجبوري يعني مو يتشبكي خلق ويدرد كونيا خلقين كل ويداري كي بون كرد رسم بون يعني مالباطن عربيين كو هندار بجيكن عرب جيتي ده هاتبين بجيكن يعني كردين رسل الويداري سدي دهنا مو بيس جي بري در كاتبين بري جوي داري او گندنا الويداري باي گنده مازن غازه هيا سوغانه هيا كيمور هزتن هر ده كيمور دانت كيمور ده ملاتي گند هيا لكيم نا وكسلا فد كيمور ده ملات هيا يعني او ملاتي ويداري تيدو شرط شد به درد به برای دا جور درخستن یعنی برای درکتن درکن برای چون مک دسته خودان سر مکتبا براده و کرن على اساس آوانت لشکری چه کرن درکرن او دم دو ملت درخستن لوانا او ملتش ادلب و درو هاتی پنابر بینه اوانا هانین کرن شونه وانا لوی گنده والا کرن هاتن والا کرن اونا تدی او پیله تقریبا به چند روز شغل 5000 دن كتي عفرين لزيدا بيه نادب بالتفصيل بهرجوليت بحثا في كيبكي اف بروسايا جوهرتنا ديموغرافي تشاواتي انجامدان لعفريني اف مالباتين كو بتن الجئد لبيتين بالدمالين كردان دا بيجي دبن ياجي جباكوري حلب بيجيتين دمالين كردان دا بيجي دبن اف جوهرتنا ديموغرافي تشاوا لعفريني تشي دبن والله جوهرتان تدي يعني وقتی و پنابرته نته پنابریت که نه پنابر جمله خودر کتی هاتی العفرین بجبیه هاتی اگر ام که ببین سوریه یک و سوریه گی یک او ملت سوریه جور چیور تخمنینه اتدی ملت غوطا جهات ادلبه او جور هر کسک چه بی دربی بس طیبت به عفرین چیه اوه هاتی اوه على اساس پنابر هاتی بیه خودیه و عرضی خدان لقیه لیده که یعنی یه خدانه و آخر خدانه و عرضی خالد که واقع عبید یعنی هاتی بقوات سلاحی هاتی بیه مستوطن يعني از انا نانرم انه والله العفرينه اف بنابره ادلو به هاتنا مستوطنين هاتنا نا هاتنا جمال خودر يعني كتنا وهاتنا العفرينه بجبينا بريز عدنان وكم زانن كو صدي نودونه رجاء كردان العفرينه صدي نودونه بنها رجاء كردان شخص مايا والله از باورم سدي چل يعني رقمك پر بلكم از پر ددمي سدي چل باشا يعني ضمكم الباطن عرب تينا العفرينه بجي دبن لشونا وان ده او مالباطن رسن لكدرنا برانيا وان لكامبين شهباينا لكدرنا روشا وان شواي لكامبين شهباي والله كامبين شهباي تدي حاله وان زينة حاله يعني اوجي دزحمتيه دانا يعني يك اگر دماش سر اخو خودرت كبه درد كبه بن چادرو نوكل مولا خوابه يعني حتى هنجارة دبيجن حرتشت هيا ومساعدة هيا ودر هيا بس نوايا نه درسته ملت دیشه ملت دخوزه وگره سر آخه خو ملت دخوزه هر مال خو ملت دخوزه هر گنده خو بس ری ایجار دوی درد بلکم سوچ کی پیدا جی های اوجی ری نادن او ملت وگره چما ری نادن برز عدنان بلکم اوجی يعني به دخوزن ایشه خوب ماشینن سیاست خوب ماشینن به کار خوب کن به دخوازن انو اف ملت مجول ببه اما جيب هفضرا وگرن اما عفرینه بستین اما عفرینه وگرنن لحتى وانا مصيري عفرینه و شرطیه مصيري عفرین مجهوله يعني او تشتكوا درد كافة او بتاني اشاعات قوتن كو دبيجن قصد وفقره رجيم وفقره او بتاني اشاعات او تشت حتى منها از درين عفرینه چون بشركي لشكري يعني عفرینه تسليمي تركابي باتفاق دنيفري روسا وتركادا وهروها نظام جيرا شعبي خدام راندا تزاني فاز دبم اگر عفرين وگره و باتفاق نف دولتي وگره
وقتی و دولت خودی قرار خودی پرسیار وقت امریکا گروسای حل نهایی سوریه دا که چه مصیری عفرین چه به از مصیری عفرین مجهوله حتی بنا کس نکنه به عجب وگرج نظام را وقت بره عجب ترکیه تیدا بمینه مصیری خوبه به وکلی و اسکندرون مصیری عفرین حتی بنها ندیار. بله برز عدنان دفردا پرسک هیا من آگاهی نهاج مرا هاتن دبیجن کو گنده براد سیامین گنده کو تیوالا کرن بریا و چند گند هاتنه یعنی چاوا او جمالبات این کرد یین رسن هاتن والا کرن رجای وان چند بو والله نه ابد بین کوک سه گند هاتنه والا کرن از بیم ندو نه دبیجی زیاده تره نه از بیم زیاده تره نه بر گنده سینور اهالی ترکیه نه بلکه سه گند وک سوغانه که وک گنده مازن وک باصله اف گنده لدر دور برای بلکه آنها سه بوش کرنه بس گنده حدودی یاجی ترکیه و گندنا پر وک شیخورزه سه شیخورزه جیرن جورن اورته قرقینی هایا پر گند هنه اوانا گندی حفتر هایا و گندنا بره بالا کرنه پر گند ای حدود خاصة گنده تبعی ناحیه بلبله پر وهاتنا بالا کرنه عدنان وکم زانن کو بن پیکرن ام کارم بیجن روش بروش یعنی لعفرینه تینا انجام دان چه کشتن به چه لیدان به چه روانده به چه گرتن به صدام چیه که حتی نها سینورک جوان بن پیکران نهات داین والله او برس دبي مرا يعني جا حكومتي تركا بك چرا حتى بنها جبر حكومتي تركا ده جانب كي اخلاقي دا جبر هاو يعني وانا عفرين داگیر کری عفرين تسلیمی با اف قوات ارتش آزاد کری بنابی ارتش آزاد او جيش الوطني چیسا اوانا دبي حدود کی جوان را دینن و انتهاکاتنا بین سکراندن در کننه مثلا انا بری دروجه تدی مامستا هورو عثمان هات گرتن بس چرا تی گرتن چه کری چه سببه يعني حتی بنا حالات اختطاف حالات دزیه حالات دار خود کرنه حالات شوطاندنه هر حالاتك هيا حتى بنها مستمرة علما ده سال ده سر در بازبين ده به حالك استقرار باتا چه حالك غيري به حالي باتا چه مع الأسف حتى بنها مستمرة او باشا چارا نویسا هرمی ویچ با والله وك قناعتي من از دبين ويقريداي اتفاق كنوف دولتي به يعني اف جروب جاكدار ويتي ده بمينن وي بن بيكين خواب بردوام بكن وي چاو با چارا نویسا روشا عفرینه والله روشا عفرینه حتى لهبناء مصالحي روسيا تدرس فيها هنا مصالحي تركيا هنا مصالحي نظام بخا هنا مصالحي امريكا هنا هر كس لبرجماندي خود دقاري المصالحي خود دقاري كأرت تقاطع اكيد نبري وك بري في لقائد نبري رئيس استخبارات تركيا حقي فيدان ومملوك دا تشيبير موسكو كأو اتفاق تشدينانا عجب اتفاقية اضاني عجب مصيري و جيفينك وها العاصمة جي تشيبو بس نهاتا راقهاندن يكا روسي و تركي بريا چند روجان تشتكي وها اقاهين والسروي هي نا تشتر نخستن تشتنا يعني چه اتفاقيات ايكا جوان در كرن يعني تاليا اف جروبات چكدار تبي هر لور بمينن و هر ور ببن دسالات دار نامينن حالا كي مؤقتا جبرو اوجي دزيا خودكن حتى كانن چه بدزن حتى كانن چه ببن چه آثارا درخن چه توني بكن زانن بالنتيجة هرن داوين برسيار عفرين بله داوين برسيار دفت چه ورا كرن جبو عفرينه والله از بين بري قشت كي عفرين انا حالا كي برشي بينه ده تبي زيدي يك يعني كونبن طبعا منظمات الانساني خير خوزي برزاني و منظمات دولية كونبن دو كافن عفرينه بر عفرين ايشتنا كارتنا برچی بینک تمام چه بیه یعنی اگر استمرار به دوی حاله دا شغل مهک دادن ملت و زور جبو دربدارین کو لگه کامپ شهبای دوی چواره کرن داکو او وگرن سر مالو ملکین خواه انه وقتنا هوجي دنرن اب اوقس انتهاكات العفرين هنا وعفريني بر مجاعة كدار بر برچی بینه كداره اوجي وانا قرن و پیدجی اب دبي سلاحك بدس پیده دوجي بر اونا وانا قرن بله بله گلک سپاس برز عدنان مصطفى دام دسته روشکاریا پارتیا دموکراتیک کردستان سوریه گلک سپاس بو باشتر بوناته سپاس برای ساعت و خوش خوش
بله تماشاوان هجا جعفرینی امی بری خو بدن کوبانه دا کامبزا بن راشا کوبانه چاوایه ما میوانداریا برز بیرکال کوبانه چالاکوان کریه دنباش برز بیرکال راشا کوبانه نها چاوایه شر و پفچون لگوندوار کوبانه و گریسپی لکودره هنه حتا نها دنباش سلاف جوارا تماشاوانی ورا يبرقي نوچك بلز هي از ببيجم تخينك دهندر باجار اعزاز داشيبيه نيفا بريدا وكسي كوج جيان خوش دستانه قلقن هذا قرن فرصة يعني قندواري كوباني دا تشتكي جرين تشي بيه جريس بيور تا جريس بيو كوباني دا هيرو او دیواره او دیواره لوتا باز اكو جريس بيو تركيا او دیواره کو چی کرنا او دیوارا یورو را کرنا بله دیواره کی چی de چل بادا و گنده کن پیدا و عبدو کا مدتا یک و تکو بانیه و گریس پیش هفت اکینه گنده عبدو که و کنداله و چل بدری روجاوای باجار گریسکیه به 14 کیلومتر ایرو تشته گرینگ وایه او دیوارا پیچه کرنه وگرن تشته میدانی در دورا او این ایسه یعنی او بالافر ترکیه استقلال سر باجار ناحیه این ایسه سر وداره یعنی حروته سر و پفچون یعنی شهر پفچونه کی گرانت نکوام لسر یعنی طرف لگندوار و گندوار الله یکارن لكودر يعني الكودر او شارين كو سيفيك لكودر هنا برز بيركال او شهر سبك يعني بر الباكور عيسى لسر خطا انفور لوادرا يعني شغله يعني قالنا دبي جارنا اينا بجمه مه بردا یا بری سر سال 2009 دا مه تالیه دا نهی مه دا مه تالیه سال 2019 دا حتی روزا ایرو شر کدبه دو گندوار انیسه دا گریس پیدا یعنی او قصر چیه دا بجارنا گروپی چکار ارتش دانشمانی سوریه دا رژیم دوان داران دا هيا برز بيركال رژیم دوان داران رژیم د انیسه دا هاي اللي نودو سيادو دا رژیم دور دا هاي دا انیسه دا اللي هنا كوباني هندري كوباني دا در دور كوباني دا دستر سينو ارتانه دا اللي حرتش هندري كوباني دا دست يعني ادارات هاي دا باشا او رژیم او لوايا كوتا قوتيا بجداري شهر و پفچوان دبايان بتنه شخورة تماشاتك يعني براستی تشتی رژیم کد که تشرکی گران رژیم تیدا نباش داره جبر رژیم یعنی قوات خوی عسکری او تشتی خوی عسکری نمک رژیم اکو بری 2011 رژیم یعنی شکلی هم بین شکلی موجوده در گرین سپیدا یا در دور او العیسه دا الكوباني دا دا او يعني باش نقول قال لك يهمك او شراجي قدبا يعني شركي تشتكي فرس قدبا يعني تقول دا درا جار قصد بيج حرب عليا دا يكو فر او الفدجرين او يعني قصد فر او فدجرين تشتكي رژیم او دا رژیم دو خازه چاوا يعني رژیم دخوازه هر قاندی کانه به یعنی چه گند هبن چه وان دست خوب سر بیجی ام دوردا هنا وحاضرن و بجدارن لیبراستی دشر دا رژیم حتی نه تشتیکی کل عرضه کانه به بکیتن تشتیکو دکن روس دکن یعنی روس مثلا اتفاقیات با ترکارا دکن و بانا قصد رژیم سوریه دکن دبی ورم دورکن جور درکن برز بيركال خلق چه دبيجن مطرسيا خلقه جه چه هيا ده پیشاروجه ده يعني خلق قال لك ترس دهندري وان ده هيا ترسن يعني مثلا نهايرو لسر هريما كوباني ام بيجن يعني هريما كوباني ده
ملت حطاني وانا ها باوريا وانا كنت ترك يعني اتفاقيات نتشنا تشيرون وترك درباسي كوبا يجي بالراسي با سينراي تبي ازدبين مستبعد على باوريا ملت قال لك بفي سيناريويت يعني باشه برز بیرکال پرسک من درباره دربدران هيا دربدرن عرب تبي كم زانن كو قصده بفرمي پیشوازی لدربدرن عرب کر گوت ام آمدن کو پیشوازی اوان بکن دربدرن عرب قالوا لباجارن كوباني باجارن كرديتين ديتن ين كو شر ادلب وحلب درافن يعني ايه عرب نيف قصد دايكو ابي خود نيف قصد قانون دندري كوباني داجي بن سربس بن دندري رقايدا دندري من بجيدا يعني يجي دريدا سربس نوكي وان وكي كردانا يعني بجم قصد جبر ايكو فنابر دبن عربا جي كو او دبن او جي يعني كسي خود دندري قصد ده حنج برفيا وين نقانن ذكرن وقصد جيبوانا تعاملي وان كي وقت تعاملي كردايا لتشتكي دني هري او هي ازبب جمل الرقا دهني ميزكي بنجا كاسي يعني امبيجن داعش حبسه الرقا برا دان لبيش مجلس محلي رقا هاتم بردان نوان دا جنجي هبون باشا برز بيركال از دارم حتی شخاصی آگاهی انتل سرویه که هنه اللي از خوزم بپرسم او مالبات عرب قالوا لجرابلس يجي تينا بيجي كرن لبابل من بيجي يان بتني لهرم كردي يان بيجن عفرينها دريه وان فكريه بري خدن عفرينه قالوا بري وان لجرابلس يجي يان لبابل من بيجي يعني هرم الدنيا كود بند دستي ام بيجن جروب جاكداني سر بتركيا يعني او بخوا جروب جاكتا بيكو مثلا نها ايرو چونه سري كامي يا چونه غريس بي او عائلي خو كيسي كوفيرا يعني دبن دارن لوي دار دبن دارن عفرينه دبن دارن جرابوسي هردا يعني خبجي دكن هردا و يعني وا اشكره وتشتي يعني غور ابي ما غي السرايا و تشتا دبي العفرينه مثلا قال لك مالي ملات لجريس بي ورقة يعني كاسني جدار باي غوتنا حمسنا إدلبنا حوالي ما دوستي ما جي هنا مواستكن يعني تدانا كردنا مثلا يكون نكوانا فاقريجي شنو أول عرب كتني باشه داوين برسيار برز بيركال لسر روشا مروفية تفي كام زانن روش بروش ليريا سوري داد كفل هم بر دولار امريكي روشا مروفي لناف بازاران ده چاويا كلو پل چاوا گرام بونه خلق چد بيجن گليو غازن خلقه چنه قلي غازنجي اي بر جملة فقير راستي هم جي زانن يعني او تشتي يعني او نر اريا هي او قلي غازنجي او قلي غازنجا حرة ملت ترسل بر ملت نكون يعني قانون اخوا او بك تامين قلي غازنج لبر لدولة بطبيعية جدا لقصد لحرب رادبا يعني او قلي غازنج ملت جدا مري يعني بعني الاعتبار بجبر يعني باجار مري قلي غازنج ملت خلاب او اداره يعني اما وقت يعني يرو حكومات سوريا افلاس كريدا برد بنك مركزي دا تنا ليرات سوري رادبه ل اقوي لعالي دنا ملجي برچبونه كواما كدر باستكي جرك مري قلي غازنج ملت خودني وقندي قانون يعني سقطي قانون به روشه درخواست که مرحله گلک سپاس بو چالاکوان بیرکال کوبانه جه باجار کوبانه تلگل مبوی گلک سپاس بو بشتربونا تا آگاهین تا ایرو لباجاروک دربیسی روجافای کردستان مراسم چل روژیا کوچا داویا خباتکار اکرم ملا هاتل درخستن لگور وخوندنا کمیتا ناواندی پارتیا دموکراتا کردستان سوریا چل روژیا کوچا داویا یا اندام دسته راوشکاری و اندام کمیتا راگهاندنا ناواندی اکرم ملا دمجمیر سه پشتی نیورو لدربیسی هاتل درخستن خباتکار اکرم ملا د 27
برچلیا سال 2019 ده ده نخوشخانه که شام پایتخت سوریه چو بردولوانیا خوده و کوچا خویا داوی کرد. بله تماشافان هیجان هاجی از بله خو بدم نوچگهانی ما دارا عبدو جی حسک الگلمه دم باش دارا ام دخوازن تجمار بحث بکی مراسم چلوروژیا خبرکار اکرم ملا چوا هاتا دارخستن. بله سپاس شیخو شخوا مراسم ساعت سسیه و ایواره دست بکر شخوا ساعت دونیف جی خلق بشدار دبون ساعت سسیه دست بکرن به سرکردن سیاسی و پارتی گلک بشدار ببون شخوا انجمنان اجتماعی سرکردن پارتی دموکراتی کردستانی هر روها اج پارتیین دنجی بشدار بون وک پارتیا سوری دموکراتی وک پارتیا پیشورو او دروی انجمنه او جی بشدار بون آخافتن هبو بناوی انجمنان اجتماعی کردی فصل یوسف خوند هر روها ناوی پارتی دموکراتی کردستانی بشار امین بریز بشار امین خوند هر روها یعنی آخافتن حواله رحمتی جی هبون و مالبات جی هبون بهترین او آخافتن لسر جیاناوی و خباتا ماموستا اکرم مل حتی گوتن السرکاریوی دواره راگیهاندنه و خباتاوی وک پارتی ده هاته گوتن و هجمارک پرجی یعنی بشدار ببون وک ایرو تشتا خوش ایرو یعنی باران تنبول دربسیه روش بو الجدر و هاته چکرین النزی مالا باب رحمتی. بله رولا خبرکار د چلروژیا کوچا داویا خبرکار کامل رولا وی چاو هاتن نرخاندن جالی گوتنی کواتن پیشکش کردن. يعني بهترين ماموستا بشار امين بريز بشار امين وي اني زمان قوتا يعني اف نوك يعني اف خسارتك بو نج مالباتاوي تنير نج بارتي تنيرج همبو كردارو هروها يعني وك سوريا بقشتي يعني او قوتنين وي نا تنگبون گوتنی وی نتاوی بون حوالتیاوی به هر کسی رهبو دواره راگیهاندنی ده گلک خورد و قیز پرورده کرنه لسر راگیهاندنی براستی هر وها یعنی دواره پارتی ده خباتاوی گلکی هبو اوانا بهترین یعنی وقت بریز بشار امین گوتنا خود آنی زمان بله گلک سپاس دار عبدو نوچگانی مش حس که گلک سپاس بو بشتر بوناته بصدما شروع پفچونا لناو خاک سوریه دست پیکا سال 2011 ده خواندن و پرورده گشتی خرابترین آستاخوا و همو علی ناکوکدار لسوریه ده به پارکرنا مافی زاروک سوریه ده بشدار بونه خواندن به سوریه گیشتی خرابترین آستا به صدام شر و پفچونه لناو خاکا سوریه دست پیکا سال 2011 ده خواندن و پرورده گیشتنا خرابترین آستا همی آلیه نکوکدار لسوریه ده به پارکرنا مافی زاروک سوریه ده بشدار بونه هر وها ده هلوشاندن دبستان پروردهی و زانستی و کشتن و بچکرنا زاروکا دا بشدار بون لگوری آمارن لیکلون نفدولتی ین تایبت بسوریه کود سال 2011 تا 2019 بهتر 10 میلیون و 100 هزار خواندوان دوری دبستان کتنه و بهتر 40 جسدی جدبستان سوریه هاتنه قدغه کرن و هلوشاندن هر وها 9 جسدی جو خواندوان سوریه ین دروی ولات به زمان بیانی دخونن و دور زمان عربی کتنه
خواندن li bajar û bajarokê Kurdistana Sûrî gihîştiye xerabtirîn asta ji ber nebûna mamosteyên pisporî û guhertina mîtodên xwandinê ji alî peyedeva ku dibistan kirine cihên perwerdeyên leşgerî û bû cihê metirsî li cem xelkê Rojavayê Kurdistanê ku zarokên xwe rê nekine dibistana ta ku peyedê wan fêrî perwerdeyên leşgerî nekin û wan rê nekine Qendîlê û cihên şer wakî Reqqa û Dêrezorê. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê di encama bûyereke hatûçûnê de welatiyekî Kurd jiyana xwe ji dest da û hevjîna wî jî birîndar bû. Hin jî derên xwecihî belav kirin ku duh êvarê welatiyê Kurdiyê bi navê Adnan Hacî Hesên Mihemed ku xelkê gundê Girdêmê Yûsifê biro li devera aliyan ya bi ser dêrikê ve ye û hevjîna wî dema berê wan li şîna mirovekî wan bû li Qamişlo matorekê li wan da di encamê de Adnan jiyana xwe ji dest da. û hevjîna wî jî bi tundî birîndar bû. Jêderan serbar kir ku piştî bûyerê hevjîna Adnan ji bo nexweşxaneyê hate veguhestin lê niha rewşa wê aram e. Hejmara qurbaniyên erdheja Bakurê Kurdistanê bilind bûye ku ta niha 35 kes bûne qurbanî. Mîdyayên Tirkî li ser zarê tîmên navenda Karasat û Hawarçûna Tirkiye Afad ragandin ku hejmara qurbaniyên erdheja Bakurê Kurdistanê zêde bûye û ta niha 35 kes bûne qurbanî û 1556 kes birîndar bûne. Navenda navborî got ku di encama erdhejê de 76 avahî hatin rûxandin û ziyan gihîşte 645 kesên din. Dezgeha Xêrxwaziya Barzanî alîkarî pêşkêşî qurbaniyên erdheja Bakurê Kurdistanê kir. İbrahîm Semîn endamê desteya kar ya Dezgeha Xêrxwaziya Barzanî rakand ku li ser fermana Serok Mesûd Barzanî bi mebesta hawarçûna qurbaniyên erdheja Bakurê Kurdistanê Dezgeha Xêrxwaziya Barzanî niha karwaneke alîkariyê bilez amade dike ji bo qurbaniyên erdheja Bakurê Kurdistanê ku ji pêdiviyên sereke pêktê wekû wê pêşkêşî kesên zerarmend ji sedema karasata erdheja mal û milkên xwe ji dest dane û pêwîstiya wan barîkariyên bilez hene. Navborî got ku ji ber wê yekê niha ew li gel aliyên berpirs kar dikin da ku bi zûtirîn dem karwana alîkariyan bighe welatiyên Bakurê Kurdistanê. Dezgeha Xêrxwaziya Barzanî di pêşkêşkirina alîkariyan ji bo parçeyên din yên Kurdistanî berdewame û di sala 2011 de alîkariya welatiyên bajarê Wanê yê Bakurê Kurdistanê kir û niha jî berdewam pêşkêşî welatiyên Rojavayê Kurdistanê dike. Nirxê dolarê Emerîkî li hember lêreya Sûrî di guhertinê de berdewam e. Li gor jêderên aborî ragihandine ku îro li bazaran nirxê 1 dolarê Emerîkî gêştiye 1110 ji bo firûştinê û 1100 ji bo kirînê. Heva 1 euro bi 1215 lêreyê Sûrî tê firûtin û bi 1200 lêreyê tê kirîn. Herwiha zêrê eyar 21 bi 40500 tê firûtin. Tîma Beravaniya Sivîl ragihand ku balafirên şerên rejima Sûriye û Rûsya di armanckirina bajarê Idlibê de berdewam in û ya herî dawî jî armanckirina wan ji nexweşxaneyekê re li bajarokê Sirca li gundewarê Idlibê serbar kir ku ji ber wan êrîşan ta niha nêzîkî 20,000 kes ji Idlibê û gundewarên wê derbeder bûne. Tîma Beravaniya Sivîl a ragihand ku balafirên şer yên rejima Sûrî û Rûsî de armanckirina bajarê Idlibê de berdewam e. Ya herî dawî jî armanckirina balafirên şer yên Rûsî ji nexweşxaneyekê re li bajarokê Serça li gundewarê Idlibê. Heman tîmê da diyar kirin ku derengiya şeveborî balafirên şer yên Rûsî bi çend operasyona ezmanî bajarokê Serça li çiyaya Ezzawê li gundewarê Idlibê bombebaran kir û di encamê de nexweşxaneya El Îman li heman bajarokî hate rûxandin. Serbarî birîndarbûna hejmarek welatiyên sivîl. Tîma Hevrêzkarên Bersivdana ji aliyê xwe ve diyar kir ku duh di encama êrişên rejima Esed û Rûsya yên hovane li ser bajar û bajarokên li Bakurê gundewarê Idlibê. 5 sivîl di nava wan da 2 zarok û jinek hene hatine kuştin. Bêhtir 9 kes jî birîndar bûn. û serbar kir ku çekdarê rejima Esed çiyaya Ezzawiyê bi tundî bombebaran kir
و ده انجام دا مالباتک به تمامی هاتا کشتن. همان جداران دانزانین که باجاروک الرویحه و باجار معارت نعمان جی راستی ایرشین تند جالی بالافرین شرین رون سیوا هاتن و ده انجام وان ایرشان دا چارخو بخشن بروان سیویل بریندار بون. سرباری گهشتن زیان مادی لسر نواندک بروان سیویل دا. درباری پیلا درب در جبر بردوامی ایرشین رژیم روسی لسر گندوار ادلبه. چالکوانا راگهان که ده هیامت ده روجین بوری دا. هجمارک کسین که مالن خواب جهشتن و درب دربونه. گهشتی 98616 درب دریه. تاوی راگهاندن آگر بست جالی روسیا و ترکیه و. هنجی رژیم جالیا کی و بالافرین شرین روسی جالیا کی دم و. ده ایرشین خدا. بریا موشک و توپین گرانده لسر گندوار هر دو باجارن ادلبه و حلبه دا بردوامه. و ده انجام دا روجانه زیان جانی و مادی رو ددن. سرباری بردوامی پیل درب دریه جالی خلق دوره و. بله تماشاوان هجاب وی او هم گشتن داویا بولتان خوا دوباره سرنوچان بیروا بینن. گروپین چکدار یین لعفرین دما 24 دمجمیران دانا خلق گند براده دا کو جدر کفن و بجیه بهلن. شرو پفچو ناوارا گروپین چکدار و قصده ده لگندوار کوبانه و گره سپی ده رودان. بناو بینکاریا ایلن عربی قصده 5 جه تروریستین داعشه سربز بردا. ایرو مراسم چل روزیا خبرکار اکرم ملا اندام دسته روشکاریا پدکسه لباجاروک دربسی هاتل درخستن. هر شاد و بختور بن.